سلام دروت بلوچ تپاکی ءِ دیوان ءِ مڑاداریں باسکان۔ مئے کرا شما گوشت برق، ما گوشاں بجلی۔ اے نوں آتا، ما ہمیش وائر ءَ جتگ وتی موبائل ءَ۔ چارج نہ، بس بجلی ءِ سرا گپاں۔ بہرحال، واجہ اسلم بلوچ ءَ یک گپے جت کہ سماجی رابطہ، کہ میر غوث بخش بزنجو ءَ گوشتگ سماجی رابطہ ضروری ایں، راست ایں، سماجی رابطہ سک ضروری ایں۔ پہ اے زندگانی ءِ خاطر ءَ کسے 60 سال زندگی بی، کسے 70، کسے 80، کسے 90، کسے 100۔ تو اے حساب ءَ سماجی رابطہ ءِ دارگ ضروری ایں۔ سماجی رابطہ ءِ دارگ ءَ، سماجی رابطہ ءِ دارگ ءَ وڑ وڑیں شریں چیز است تو داشت کنے۔ شما دیما یک مثالے، مثلاً واجہ حاجی رضا گمشاد زئی یک مثالے کہ سماجی رابطہ، آ سماج ءِ کارا کنت و غریب و محتاجانی کارا کنت۔ پرسکون ایں، مطمئن ایں، شریں وابے رو، شریں چی بی، شریں سماج ءِ تہ جاگہے مقامے است۔ تو اے ہم سماجی رابطہ ایں۔ واجہ اسلم بلوچ صاحب، ہما چے گوشنت، وت گلا پیمازے بوا کنت۔ من وتا نہ گلائین، گلائگ شر نہ ایں، بلے من ہم یک کسانیں مثالے آں کہ من سماجی رابطہ ءِ خاطرا ہوش سر زرت و ہمے ہوش من جاگہ بو، من ورنا بوتاں، من سیاسی پارٹی ءَ ہور بوتاں و شریں شریں خانوادہ مردمان، زانتکار، معتبر و مدبر و جوانیں، تو ہرچی بوشے کہ جوانیں کریم اتنت معاشرہ ءَ کہ ما گون آوان دیوان، آوانی دیوان ءَ مارا نندگ ءِ موقع رست۔ تو اے ہم یک سماجی رابطہ ایں۔ شہ گوادر ءَ بگر تاں کراچی، شہ ڈیرہ غازی خان، اے دگہ بلوچستان ءِ تمام، بغیر شہ روبرکتی بلوچستان ءَ، باقی تمام بلوچستان ءَ مئے واقفیت است ات، سماجی رابطہ اتش، اے دگہ توار بند۔ پدا واجہ مئے وارنٹ در کپتن تو ما جستن شتن چیا خلیج ءَ، ہمود پناہ زرت۔ تو خلیج ءَ پناہ زورگ ءَ اودا ما بیکار نہ نشتن۔ اودا سنگتاں بلوچ کمکار جماعتے جوڑ کت۔ تو ما آئی تہ ہور بوتیں کہ مئے سماجی رابطہ بی۔ گڑا شہ ہر نیمگ ءَ بلوچستان ءِ بلوچاں، کراچی ءِ بلوچاں، سندھ ءِ بلوچاں، ہر نیمگ ءَ بلوچ کمکار چیا وسیلہ مئے سماجی رابطہ بو۔ پدا سید لبزانکی مجلسے جوڑ بو، ما اودا ہور بوتاں۔ اے ہم سماجی رابطہ یک شریں چیے گوں ادیب۔ تو واجہ یک واجہ گپا ات، گوشی بیا کہ منی ناکوزاکے آئی دو چک ملا انت و دوہیں چک تریاکی انت۔ واجہ ملا بی، ہر کسے بی، تو وتی چکانی بایدے، چکانی یلہ مہ دئے، چکان سرا سکی مکن، چکانی سنگت جوڑ بہ بئے۔ وتی چکان لیب کن، وتی چکان بوانین وت، وتی چکان انچوش یک سنگتے وڑا بہ بئے، تاکہ ترا چہ تو مہ ترسنت، ترا یلہ مہ دینت، و دگہ پہ وتا لیب۔ واجہاں، پدا اودا ما پہ سماجی رابطہ ءِ خاطرا شودا کہ وقتے ما واتر کو، وتی کار روزگار کہ وتی شریں کارے ات و شریں روزگارے ات، شریں تنخواہ ات و عیش و عشرت ات۔ ما چارت کہ مئی ماہتاک بلوچی یک ماہتاکے بند انت۔ مخلوق تسکگا انت پہ بلوچی ماہتاکے ءَ۔ تو ای ہم یک سماجی رابطہ بیا کہ ما ہمے ماہتاک بلوچی ءَ پدا زندگ کناں۔ تو من جہد کو، جہد کو، ایشی ڈکلیریشن ءَ را گپت و ماہتاک بلوچی ءَ کشت و شمے ماہتاک بلوچی ءِ برکت ءَ منی سماجی رابطہ سویڈن، ناروے، ڈنمارک، لندن، امریکہ، بحرین، خلیجی ملکاں درستاں، مسقط و قطر و کویت و UAE، روبرکتی بلوچستان، رودراتی بلوچستان، تمام جاگہاں گوں ادیباں، شاعراں، گوں زبان دوستاں، ادب دوستاں، رابطہ، سماجی رابطہ شروع بو۔ تو شریں یک مزنیں سماجی رابطہ انچیں جوڑ بوت کہ من تصور کرت نہ کو کہ انچکیں بلاہیں سماجی رابطہ منی بی۔ چک چک من پجا کارنت۔ نوں خیر سوشل میڈیا ءِ وقت ءَ، سوشل میڈیا وت یک بلاہیں چیزے۔ چکان مزنینان سوشل میڈیا گٹ انت۔ مئی رسالہ ماہتاک ءَ انکسی اہمیت نے، بلے پدا ہم من مطمئن اوں، پرسکون اوں کہ من یک سماجی رابطہ ءَ پہ زبان و ادب ءِ خاطرا، وتی زبان ءَ وتی راج ءِ خاطر ءَ چیزے کنگ ءَ اوں۔ تو اے ہم سماجی رابطہ ءِ۔ تو واجہ ہاں سماجی رابطہ، واجہ اسلم بلوچ ءَ۔ تو سماجی رابطہ کہ است، ہر بازیں شریں راہ و راہبند بازیں، ہر کس ءَ خدا قیمتے بدنت، سماجی رابطہ ءِ خاطر ءَ یک شریں کارے بنگیج بکنت۔ او برای سماجی رابطہ سک، سک باز بی۔ بجائے کہ چلم کشانی یا چیانی، مثال ہیروئن کشانی یا دگہ چیانی حساب کتابانی، چیا تو سماجی رابطہ ءِ خاطر چوشیں چی شریں۔ اے دگہ اشترا جستش کو سر جالگ شریں یا سر بالگ؟ اشتی ہر سئے لعنت۔ نشہ درست خراب انت، درستاں لعنت۔ بلے شراب، اے چرس و تریاک و اے بلاہانی دیما نشہ ای نہ انت۔ پرچے کہ ما شرابی ءَ دیستہ، شرابی ہچبر یک یکی سک گنوک بی، آمک بی، سک باز وا شہ ہوش ءَ رو، آ دگہ گپے۔ بلے دگہ چیا، شراب ءَ، یعنی نشہ ءِ بابت ءَ چلم نشہ ای تو گوشت کنے شرابی را دو روچ ءَ نہ وا، کدی شام ءَ وا، کدی نہ وا۔ کدی ہم انچیں مسلمان شرابی انت کہ روچگ ءِ ماہ کئیت، اے شراب ءَ یلہ دینت، اے پورا روچگ ءَ اے شراب ءَ دپا نہ جننت۔ او نہ وتی ماس ءِ جامگ ءَ دزنت بہا کننت، نہ پس ءِ پاگ ءَ دزنت بہا کننت، نہ دگہ گسی ءَ دور کننت، دزی کننت۔ شرابی ایشان نہ کنت۔ ایشان درستانی ہیروئنی، کرسٹلی وغیرہ ہمیش کننت۔ تو اے کہ است کرسٹل و ہیروئن وغیرہ وغیرہ، اے تمام کہ استنت، ہما مخلوق ءَ ہما گسا تباہ کننت، برباد کننت۔ شر شریں مردم انت کہ ہمے تریاک ءِ چکر ءَ کپتگ انت۔ شپ ءَ تریاک کشنت، روچ ءَ واب انت۔ نوں بیا کہ ہمے پت ءِ میراث ءِ چیزے است، ہما وران ات، ہر کس ءَ کہ نے، آ برباد ایں، پرچہ روزگار و روچا بی، شپا نہ بی کہ آ نشتگ و تریاک گٹے۔ تو روزگار روچا ایں، روچا واب ایں۔ تو یہ خاطر آ برباد ایں۔ ہمے حسابا مئی بلوچ صاحب برباد ایں کہ برباد ایں۔ شمے نشانی دستی انت۔ اے نشان سرپدیں مردم یک جاگہ بنت، ٹولی بکشنت، تبلیغ بکننت۔ او شہ وتی لوگان ہمے نشہ در کننت و ہر جاگہ مخلوق ءَ بگوشنت، ایشی نقص تاوان ایش انت، اے شریں چیزے نہ انت، ترا برباد مکنے، شمئے عزت رو، آبرو رو، شمئے غیرت و حیا رو، شمئے چک چوش بنت، شما سرپد کنان کننت۔ یک جاگہ سر بیئے۔ واشیں واجہانی کلگ ور نیلی۔ سلامت باتت، خدا حافظ، مہربانی۔ تریاک ختم۔ نوں حکومت منی، بلے مردماں تریاک ہیل کرتت۔ او تریاک اش یلہ نہ دات۔ انگریزاں ایشان تریاکی کرتت۔ گڑا ایشان چون کو؟ یا اعلان کو کہ ہر کس ءَ تریاک ءِ ضرورت، فلاں میدان ءَ بیت۔ اے میدان ءَ کہ آتنت، مچ بوتنت، گڑا ایشی ءَ مالم و مردماں انکم چی انت، وتی پاسدار ماسداراں اے دیما آ دیما گوشتت تیار بہ بیت، ہر کدے من گوشتت فائر، گڑا اے تریاکی دانگے زندگ ءَ مئیلیت۔ تو تریاکی دانگے مرو۔ گڑا ایشاں یک جاگہے مزنیں میدانے مچ بوتنت کہ مارا تریاک رسی، بلے وقتے توپکانی، مشنگنانی، سی تیریانی دپ پچ بوت تو تریاکیاں درستاں کشتے۔ باقی ہرچ تریاکی کہ بچتت، آواں رندا توبہ کو۔ گڑا تریاک چٹت، چین ترقی کرتے، انچو ترقی کرتا کہ مروچی دنیا شہ چین ءَ چی انت کہ چین مارا یک بلاہیں انقلابے، اکانومی ءَ دیما روان انت۔ کرونا مرونا چے بلا، اے دنیا اکانومی ءَ برباد کرتا، بلے چین ہچ پرواہ نہ بوت، چین دیما شت۔ تو اے حسابا چیزے من یات آتنت، ہمے واجہاں گپ جت و گوشی، نبی، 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 بی، ہر چیز بکنے، بی، تبلیغ بکن ایشی خلافا۔ باقی ملا، تو گوشے کہ ملا بکن، ملا نہ کنن، ملا اے افیم فروشانی و تریاک فروشانی سنگت ایں۔ پرچا کہ افیم فروش، تریاک، ہمے تریاک فروش، کرسٹل فروش، اے بلا کہ ہستا، ملا را مزن مزنیں بنڈل، بنڈل زر دنت کہ اے تئی مدرسہ ئیگی، اے تئی مسیت ئیگی، اے چی ئیگی۔ نہ، کدی ہم اے نشہ خلاف ہبر نہ کنت۔ ادا مئی ملکا نشہ خلاف ہبر کرتے، گڑا ملا صرف شراب بابت ہبر کنت۔ او پرچے کہ شراب والا کہ شراب بہا کنت، آوان لائسنس است۔ آ سرکار ٹیکس دینت حکومت ءَ۔ آ ملا را نہ دینت، دگر نہ دینت، آ کس ءَ نہ دینت۔ پچے کہ لائسنس است آئی کرا۔ تو اے خاطر ءَ ملا ادا شراب ءِ بابت ءَ گپ جنت۔ حالانکہ شراب، حالانکہ لعنت ایں ہم بقول اشترا۔ پہ وت لیب گوازی ءَ دگہ مخلوق ءَ مچارنت کہ اود نشہ انت، چی انت۔ آوان تو ہمے پیم وش دل وشحال بدار، گوں وت سنگت بدار، دوست بدار۔ گڑا ما ادا دیستہ نوشکی ءَ یک گورے، تو ما اے گورا را یک روچے جست کو، آئی نام خوشی رام انت۔ ما گو خوشی رام، تئی وقت ءَ گور درا مرتگ انت۔ تو زندگ ئے، شر صحت مند ئے، راز چی ئے؟ گوشی بیا کہ منی گور گیشتر ہمے ہولی مولیان و وتی عید میدان یا چو عام روچان شراب ورنت، سگریٹ کشنت۔ تو من ہمے سگریٹ نہ کشت، شراب تنے وتی دپا نہ جت، یعنی خرابیں نشے من نہ کو، وتی دکانا، وتی چکانی ہمراہی ءَ دگر ہمراہ نہ بین، وتی چک ءِ ہمراہی بی سنگت، چو منی چک منی سنگت انت، منی دوست انت۔ تو من گوں آوان ہمے پیما چے اوں کہ تو چک تنے وتی منی ہم صحت مند انت، شر شر ءَ سگریٹ نہ کشنت، دگہ چے نہ کننت، و باز شر انت۔ تو من گو یار، ما و چلم کشت، سگریٹ کشت، ما و بربادی مر گندے۔ گوشی، ہو، اے بربادی ءِ تئی نشانی انت کہ تو سگریٹ کشتہ۔ تو ہمے حسابا ہر مردمے اگہ گوں وتی چکان سنگت بہ بی، او اشاوان چیر مہ بی، اشاوانی سرا سکی ءَ پیش مہ ایت۔ آواناں شری ءَ پہ نرم دلی ءَ پہ مہر، محبت ءُ سنگتی ءُ دوستی حسابا تو آ دور نہ رونت، آ گڑا وتی پس ءِ کرا نند ءُ نیاد کننت، گپ کننت، تران کننت، پس ءِ تجربہاں اشکننت، آئی سرگزشت ءَ اشکننت۔ تو اے پیما اے نشہ کہ است دور بوت کنت، سک تو اشرا ولگوج کرت کنے۔ باز مردم گوشی کہ حکومت ہم اشرا دور کرت نہ کنت۔ حکومت کننت۔ ماؤ زے تنگ انقلاب آورت چین ءَ۔ چین مچ افیمی تریاکی ات۔ گڑا اشی اعلان کو کہ